أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. نمن بران گل عارض غزل سرای مباس. نمن بران گل عارض غزل سرای مباس کہ عندلیب تو ازہر طرف ہزارانن کہ عندلیب تو ازہر طرف ہزارانن. درادران عزیز، شمع خدمتا مروچی کی ای مجلس شانزدہمی مجلس ہے اور ای مسجد کے ای آخری مجلس ہے اور من خود ہم نے مسلسل پانزدہ شانزدہ شفے بیانا چی طبیعت تو کا ذوق پیدا دیتا، لہذا من لٹا کے چند روچا آرام بکنا اور منی دعائیں کہ خداوند ذوالجلال شمع دلانی کہا اسلام اور دین محبت پیدا بکا اور اللہ تبارک و تعالی شمارا احکام الہی سرا عمل کرنے کے توفیق بھی دیتے. عزیز محترم، دوشی کی مجلس سے تہا من رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما سفر کہ شام طرفا وتی ناکو حضرت ابو طالب گوما شتگت ہما سفر من مفصل حال شمع خدمت پیش کو. حضور اکرم صلی اللہ علیہ وسلم حضرت ابو طالب گوما دومی سفر ہم شام نعمتہ کو اور آ دومی سفر حضور ہما وادی کو کہ حضور عمر مبارک 25 سالے 25 سالے عمر شریفہ وقتی کہ حضور رسے تو یکبری ابو طالبہ حضور رگشت یبن اخی اے منی برازت انا رجل لا مال لی، میں یک ہنچی شخصیاں کہ منارا مال نیست کہ منی غریبا. وقد اشتد الزمان اور ہنی ملک تو کا قحط سالی اور ڈکال ہم بازی. و اقبلت علینا سنون المنکرہ اور مارا دیما ہم ان نمونہ ہن چشیں کہ گندترے وقت پیدا گئیں دکا لیں. ولیس لنا مادت ولا تجارہ، میں گورا کجام گنمالی ہم نیستی اور نہ مارا کجام تجارتی ہستی مدنی. وہاذہ عیر قد حضر خروجہا الی الشام، ای ایک قافلے تیار بیتا شام طرف رہو گے واسطہ. وخدیجہ تو بنت خویلد تب اسو رجالم من قوم کا فی عیر لہا، اور خدیجہ بنت خویلد آ ہمیشہ
وتی ہمیں قوم قریش آچی مردمانا وتی قافلہ گو مدیم دنتے کیا جنے آدمی ورشت نکا اور ہما مردم رونتی ہما قافلہ اور ہما یہ مالا خدی جائے گا بہا کنن اور چیزی کے نفع بیتے خریجا آئینہ شریدار کنتے نی منی مشورہ ہمیشہ کہ تو ہم امبرا تو بی بی خدیجہ قافلہ گم بروے اور آئیو مالا تو بروے بہا بکنے منی دل گوشی لیکن پدا بھی منا یہ خیال ہنچی کہتی کہ میں پریشان بیاں آئیشی واخاف علیک من یہود منا را ترسی تی تیسرا ہم یہود متعلقہ کے وہرہ راہب گشتگت کی یہودی شام بازا اور ای نبی دشمن منا ای ہم ترسی لیکن اسی باوجود ہم وتی تکلیف و تنگی اما گندیں تو میں مجبور ہوں کہ ترا ربوشن کہ تو ای سفر ابرو حضور اکرم صلی اللہ علیہ وسلم جست کو کہ اے منی شر ناکو زن خدیجہ تینیم کا قاصد منی واسر دیم داتا ہے کہ محمد ابو کہ منی قافل ہے توبے بر آئیے دیم داتا حضرت ابو طالب جواب داتا کہ ہاں آئیے خواہش ہستی لیکن منع ترسی کہ اگر تو قبول نہ کرنے گوڑا دیگری آرہ دیم دنتی منی خیال گوشی کہ انہا حاضر رزق ساقہ اللہ علیہ ایک رزق کی خدا تینیم کا زور آتا تو اسے رد مکا اور تو یہ قافلہ ہمرا بے بڑھا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو شر ناکو تو گوشے برو مر تی تنگی اور تی تکلیف آرہ من چاہ رگایا تو مرو حضرت ابو طالبہ بی بی خدیجہ رگو کہ محمد قبول کنتی تی قافلہ برگے تی مال تجارت برگو بہا کنے کا قبول کنتی مجھتی شر نہیں اچھے منی غلام میسرہ کی استی منی غلام آئی ہمراہ غلام منی بزیری دگو اور منی قافلہ رہ بزیری تجارت سامانہ اور برو شامہ بہا بکن پدا وطی غلام آرہ لوٹائیں گشتی او میسرہ لا تاتے لہو امرن من ترار دیم داتا ای واسطہ نہ کہ تو آئی سر حکم میں چلائیں نہیں ہر حکم آ ترا بدنتی تو خبردار آئی نافرمانی نہ کنے ہر رائے آ بدنتی تو ہما ڈولے بکن تو آئی ما تہتے چونے کہ تو کشے کنی ما منی بانو کے سامان آچے من گڑا گپر پی جنا نا ترا مستری نیستی عزیزان محترم حضور اکرم صلی اللہ علیہ وسلم ابو طالب حمود نادینی اسی تو فکر مکا منی قافلہ زیرہ وطر سبحان وطر رسول اللہ صلی اللہ علیہ وسلم امی قافلہ گوما وقتی کے ملک شام رسے شام یک شہر بسرا ہمیں بسرا شہر یک حصے یا یک درچ کی ساہے کے چیرہ نشت ادا ہم بزان یک راہبیے یک مذہبی پیشوائیے عبادت خانے ایر آپ اولی کی راہب استا بہرہ راہب اے راہب نام نسورہ نسورہ راہب راہبہ سرک کو چارے میسرہ رہ جتی غلام آرہا میسرہ رہ وہ پجہ کاری پرچہ ہر سال میسرہ بی بی قافلہ گو مروت گو عید کی مردم ہمیں قافلہ رہ برا ہوں دا سامانہ بہا کنا بی بی گا پر غلام واپس کہتی میسرہ رہ لوٹائیں تو جستی کو یا میسرہ من حاضر لذی نزل تحت شجرہ اے میسرہ یہ شخص کہیں کہ آدرس کے ساہے کی چیرہ نشتہ اسی رجل من قریش من اہل الحرم یہ ایک مرد قریشی مکہ باشندے اور حرم باشندے اسی
ما نزل تحت هذه الشجرة قط إلا نبی. یہ درش کے ادے منی کتاب ہمیں گشا کہ یہ درش کے چیرہ کسی نشت نہ کا سوائے نبی کا. نبی بغیر کسی یہ درش کے چیرہ نشت نہ کا. گویا یہ درش کا خدا یہ درش کے حفاظت کو تھا کس سارا دل کسی دل نہ لوٹی کے درش کے سائے کے چیرہ بے کس اتک لکھے گا. اور یہ شخص کے اتکا پمشکنی میں حیران جس کو افی آئینے ہے ہمرت اے میسرا منا چی دوری منی نگندا واجہ اسی دوئی چمانی ہمیں اس پی تگا تو کا سوہری لکھا ہستی سبحان اللہ. یہ واجہ ہے چمے دوئی چم چشم مبارک اس پی تگا سوہری لکھا مانی. قال نعم لا تفارقه منگو بیسرا گسی کہ ماں یہ جواب دا منگو ہو اور ای سوہری ہمیشہ ہستی لاتی مردو منچے کہ وپسی پاد کے چمی سوہرا رند پدے اس پیت بیا لیکن ای واجہ چمانی سوہری ہر وقت مجھے ہوا آخر الانبیاء ای اچھے ہمائی برابر کے منی کتاب انچو کا ونتا ای امت آخری نبی مجھے. یا لیت انی ادرکہو حین یومرو بالخروج. کاش کہ ماں ہما روچا زندگ بیویت بیویاں کہ آوادی کے مکہ مردم اشیارہ چا شہرہ چی گلے مکہ باشندہ اشیارہ چا ملکہ چی جلا وطن کا نہ گلے ننتے کاش کہ ماں آروچا زندگ پش بکفا. عزیز محترم پدا ہمیں راہ نستورا ہنچی وقت دیا کہ میسرا حضور گورا موجود نیا ای وط وطی عبادت خانے چی درد سیدھا حضور خدمت آگا حضور سر مبارکہ را بوسا دا حضور قدم مبارکہ نا بوسا دا اور عرض کتی آمنت بکا وانا اشہد انکا الذی ذکرہ اللہ فی التوراہ. من تیسرا ایمان آتا اور من گواہی دیا تو ہما رسول ہے کہ تی صفت اور تی بیان تورات تو کا من بیس تک من مشتی یا محمد صلی اللہ علیہ وسلم قد عرفت فی کا العلامات کلہا مجھتی من تمام ظاہری نشانی ہر چیزی تی توکایا من درست بستا من پجارتا خلا خفلت واحدہ صرف یک نشانی ہے کہ ظاہر نہیں چیرے ہما پشکبتا فاؤزہ لی انکت سک توتی بردست مبارک منا کم کی پیش بدار حضور اکرم صلی اللہ علیہ وسلم پشک مبارک لیکن فَإِذَا هُوَ بِخَاتَمِ النُّبُوَّةِ اشیاء ہمیں نشانی ہم دی مہر نبوت آرہ ہم جستے یتلالو ترپگیں چو مثل موتی تخمے پیما بٹن پیما ترپگیں فَأَقْبَلَ عَلَيْهِ يُقَبِّلُهُ کب حضور چکاوتی شکیب دیکھو اور مہر نبوت آرہ بوسا داتے نین گشتے اشہدو اللہ الہ الا اللہ وَأَشْهَدُ أَنَّكَ رَسُولُ اللَّهِ النَّبِي الْأُمِّي الْمَكِّي صَاحِبِ الْحَوْزِ وَالشَّفَاعَةِ وَصَاحِبِ لِوَاهِ الْحَمْدِ. من گواہی دیا کہ خدا ہا اللہ چی سوا دیجئے معبود نہیں اور من گواہی دیا تو کہ تو خدا سچے رسول ہے تو نبی امی ہے تو مکہ پیدا بیتے گئے حوض ہے کوثر خدا تئی قسمتا کتا شفاعت عزت بھی خدا قیامتا ترا دنکی اور حمد جنڈی بھی قیامت روچت تئی دستا بھی تمام نبی ہمیں جنڈی چی رکھائیں حضور اکرم صلی اللہ علیہ وسلم ہرچ مال تجارتی کی گونت بسرہ بازار توکہ شد ہمیشی بہا کتا
اور مدنی فائدے کی. اللہ حضور مبارک دستان تو کا یہ مالا مدنی فائدے سے ہما غلام حیران دی. غلام ابو یا محمد صلی اللہ علیہ وسلم اتجرنا لخدیجت 40 سنتن من خدیجہ کوہنی غلامہ 40 سال کے ماں ہمیں قافلے نے زیرہ کا آیا ادا تجارت کنا بہا کنا برا پر بی بی خدیجہ دیانے لیکن 40 سال سفر تو کا انچو نفع نہ رستا انچو کی تو ورچی نفع خدا دا آخر قافلہ پدا واپس بھی مکہ معظمہ ہے نیم میں سرایا کم کی نہیں دی حیران بھی کہ اسی دستانی تو کچھ برکتی مردم انچو نفع کچھ نہ انسان انچو فائدہ برکت نہیں آئی تو کا ہے نی آ کم کی پیغمبر آ رہا قریب آنی چار گا لگ گئے یہ پیما دستی یرا ملکین یزللانی دستی کے تو بانزل محمد اسائد کرنا ہے یہ گرمی گویا کے سفر حالتا کس ریگستان تو کا حضور سر روچ نیستی نی ایشہ خیال کتا آوا دی کہ آپ کی گئن شہج خیال نہ کتا نی چار گئن تھی دگن دی فرشتے ہیں نی بانزل سائق کن گئن اور وقتی کے گرم ہر ودی کے تیستر بیتا سائق دیشتر رسول اللہ سر بیتا میں سر دل تو کا رسول محبت پہلا حضور محبت پیدا کی گویا کہ میسرانی خدیجہ غلام نے گشزانہ محمد غلام یک جاگے یستا نامی کی مر زہران مکہ اور عصفان درمیان وادی زہران آوادی گشتے ہنی ہمیں وادی نام مرچی کے زمانہ ہے گشن وادی فاطمہ ہمیں جاگے مرچی گشن تھی وادی فاطمہ ادا کے رستہ نی میسر ہے گو حل لکا ان تسبقنی الی خدیجہ فتخبرہا بما صنع اللہ علی وجہ مشی واجہ منہ تو یک اجازتی نبی چچی کچھ منہ اجازت دے دے کنی مکہ و نزدیکی من تراچی کموں کی پیش بکپا اور بروہ و کی بانوکارا حال بھی دیا کہ محمد دستہ مزنی نفعی ترارہ خدا ادا تھا بدا ساتھی ارن گشتی نا گشی واجہ نا مم پرچی پیسرا بروہ مم وہ غلاما منا بلکی مامی کافلے گو مکایا تو کم کی پیسرا بروہ نہیں آرام من کافلے وہ دیر رندہ کایا تو بروہ جلدی ہوتا رہا برسین اور خدیجہ رہا حال بدے بگو کے ماں دی مال بہا کچھ گاؤں میں پیدا آکھیں حضور فرمان کو کہ ہر ڈولی کی خیال ہے کہ تو برو مر رہا ہوں تو کافل ہے بیار شو میں وہ غلام ہوں غلام کافر ہے کافل ہے تاری تھی تو واجہ پیش کم برو تو سبقت بکا مناسی پرو بی بی خدیجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم روانہ بھی تو زانے مردم کے تنہا بھی تھی تو مردم کی استر روتی کافل ہے رفتار دیگی تھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایودی کے مکہ شہر تو کا داخل بھی زہر وقت بی بی خدیجہ رہا حالہ گفتگت کے منی قافلہ واپس کر رہتا اور بس مرچی کو باندھاتے کہ قافلہ کہتی تو بی بی خدیجہ کہتی انتظار تو کا نشتگت دریگ اس چار گیا کہ قافلہ امی راہا چی کہتی کدی باری انتظار تو کا ہے ہمی وادی کے رسول اللہ کے داخل بھی حضور آ رہا کہ جس کی کہ حضور خوشتری سر سوار ہیں اور دو فرشتہ حضور سرا بانزل پچ کو تگا سائق کرنے حیران دیش ایکیس از دور پیدا آمدان ایکیس از دور پیدا آمدام ای نور اللہ سی از حق تعالی آمدام ای نور اللہ سی از حق تعالی
آمدان. ای کینش ای کجا واجہ پیدا گی معلوم بھی کہ خدا نوری کی شامی کو تپیدا گی ان کی خدیجہ نظارہ دی نقشہ دی حیران دی ای لطف و رحمت را نگر بی بخت و دولت را ببین ای لطف و رحمت را نگر بی بخت و دولت را ببین در خان ہے بد اخترا خورشید سیما آمدان در خان ہے بد اخترا خورشید سیما آمدان. حضور اکرم صلی اللہ علیہ وسلم بی بی خدیجہ نزدیک لوگا اور حال داتی آیا کہ بانو اے خاندان قریش نیک بختی جنی آدم منا رہا انچو انچو تجارت تو کا نفع دیتا ممتیش کا نارش بی بی اگو این میسرا غلام کجو میسرا کجو حضور فرمان کو کہ خلفتہو بالبادیا پشتا پشکف تکی دانی عجل الیہ لیعجل بالاقبال مشی تو برو ہماری جلدی زیر گیا کہ منا چیزی جست آئی رکھنے کی چنانچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوار بھی تو شو بی بی اے مطلب شک کہ اے پدا واپس برو بہانہ اشک کہ میسر ہے بیاری من پدا چارانے کے برابر ہمشی سرا ہم سائج بیتا یا دیگری سرا بیتا حضور کے وقت رواگا لگے بی بی پدا لوگ سرا سر کب تو اشتاک چاری کے ای انچو کے پیغمبر کے روچ سرا کے رسد ہنچو تو جب باندھو لگتا سائج کو نی سمجھتے کہ ہمشی ذات یقینی بیتی آشفترا گواہ نباشد بعاشقی عاشق ترا گواہ نباشد بعاشقی رنگ رخش دی دور بی بی نو بیدان کے ہاس شاہد ضرورت نے آئی حالت خود گواہی دے رہی کی واجہ کی اور میں سر ابیت شوتی بانو کے گورا لوگ تہا بی بیا میں سرے رگشت قد رائے تو حاضا منذ خرجنا من الشام بی بیا گو کہ میں اسی نوکے حالتی اسی سر دیتا اسی بانو تو ہن نہیں دیتا میں اس سفر ادا چی دا شام شاما چی دا مکہ ہر وقت اسی طرح میں ہمیں حالت دیتا اور اے بانک نستورہ راہبہ یک حال من داتا نستورہ راہبہ گشتا کہ عید رچ کے ساہے یہ چیرہ سوائے نبی اکس میں نہیں نیر بی بی خدیجہ ہرچ فائدے کے رسول اللہ پتا آتگا نیم جس کو پیغمبرہ رضا منی مال نیم فائدہ تئی گی کہ تئی برکتا چھے منہ انچو فائدہ رستا نکا منہ ہجبر انچو فائدہ میں حضور آئی زورتا می رندہ بی بی ہمیشہ فکر کنگا رس فکر کنگا لگ گیا ہمیشہ رسول اللہ شان تو کا فکر کنگا کی واجہ مزنی درجہ یہ خدا بندی اور مزنی رتبہ یہ خدا بندی مشی رسید خدمتیاں شاہ دل نواز بمن رسید خدمتیاں شاہ دل نواز بمن فتاد سایہ ہاں سرو سرفراز بمن فتاد سایاں سرو سرفراز بمن ہمائے قدس کی بود دیم سایہ پرور ہمائے قدس کی بود دیم
سایہ پرور او ہزار شکر کے افگند سایہ باز بمن ہزار شکر کے افگند سایہ باز بمن مرا کے سایہ جاست فوق نہ تارم مرا کے سایہ جاست فوق نہ تارم زی خدمت تو رسید است احتزاز بمن زی خدمت تو رسید است احتزاز بمن نفیسہ بنت منیہ فرمانی تے کہ بی بی خدیجہ بنت خویلد یک نہایت شریف النسب اور شریف خاندان جلیل ہے اور قریش تو کا بہترین نسب یہ خدا بندہ تھا خدایا اشیارہ مال ہم باز داتگت اور خدایا اشیارہ حسن و جمال ہم داتگت جاہلیت زمانے اسلام اچھی تیسر ای بی بی نام و خدیجے لیکن مردمہ اشی نام ارکتگت طاہرہ یعنی اشی ادب اشی نندک پادائد اشی پاک دامنی کی دستگا مردمہ تو نام طاہرہ یعنی پاک ہر عیبہ چی پاک ہر غلطیہ چی پاک تمام قوم مدنے مدنے سردار ڈلگے مردم خواہش مند بھی تگا کہ بی بی خدیجہ میں نکاح بتا بی بی خدیجہ جنو سامنے ایشا درست دعوتی پیغام ہر کسا دیم دعوتی سرے پھٹ لڑے تن فلم تقبل یک کیے بھی سانجی قبول نہ کو تو اے جنے آدم گشی کی چیر کائی بی بی خدیجہ منی نیم اگا قاتل کو اور گشتی تو برو ای واجہ محمدہ گوش کہ تو باری شی گما گپ رپی بجا باری نکاح خواہشی ہا یعنی دنیا منی سر پیدا ہے کہ من آیا نہیں سانگا بکنا لیکن منع قبول نہیں بلے نی من کیا سا خواہش دارا کہ من محمد لوگا ہوں مشیمات کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا منگو یا محمد ما یمنعک ان تتزوج منگو اے محمد تو سیر مرسی نہ کہنے 25 سال نوجوانی بنی گا تو سیر نہ کہنے تو حضور جواب دا ما بی ادی ما اتزوج بھی منی ور مال نہیں سی کہ مسیر بھی آ مال کی بی بی خدیجہ داتے کا شو ابو طالبہ داتے کہ چھو قدر وار بزنگ اتا کی ہوتی وہاں ماں میں بکن سی مجھے منی ور مال نہیں سی کہ من نکاح بکنا اور بغیر مالا سیر نکاح نہ بنتی مجھے ماں آئیے رگو کہ اگر مال بندوبستہ مم بکنا مال انتظامہ مم بکنا اور منترا ہنچے یک جنی آدمی ہے سوجا بھی دیا کہ خدایا ایر مال بھی داتا خدایا ایر عزت بھی داتا خدایا ایر شرافت بھی داتا گوڑا تو قبول کرنے نہ کرنے انا لوٹی تھی گوڑا مال مجھے حضورہ جس کو کہ فمن ہیا گوڑا آکے آکو جام جنی آدمی ہے کہ آئیے خدایا شرافت عزت حسب نصب مال دولت پاک دامنی درست خدایا ایارہ حصہ تو کا کتگا آکھیں کل تو خدیجہ مانگو آ خدیجہ چو خدیجہ وَقَيْفَ لِي بِذَالِكَ آسَئِنِ کہ خدیجہ وقت پیغام دن داتا حضور پر میں نہیں تھی وَقَيْفَ لِي بِذَالِكَ تو خدیجہ ہے من چکو گفت کر شرے شرے مردم آئیے جواب داتے گا بول تو بلا منا خبر ہے من درستیاں پر ازانا لیکن وہ انا افعال یہ کارا من کرنا اگر تو راضی بے بے بس اسی منگو اچھے منا رہا مشورہ کرنے گا بے حضور اگو کو منا مشورہ کرنے گا بے عزیزان محترم ادا شو حضور وتی ناکو ابو طالبہ رضی
ابو طالبہ گو کے تو دی چھ لوٹے اے جاگا ہا وقتی کے ترارا خدیجہ نکاح طرف تھی تو کا نکاہے گا بے پورا تو چھ لوٹ بالکل قبول بھی کری اور خدیجہ ہم چھ کو خدیجہ وتی پتے برات ناکو وتی آئی نام عامر بن اسد آیا را لوٹائیں تھی کسی تو بیا کہ منی آخر حضمی منہ لوٹی منہ کہے نکاہ بھی دا منی حضم توے تو بیا ایڈو لنگ کس سے ہی چلے گئیں چنانچہ حضمت کا رسول اللہ رشتہ قبول کو اور شام آئے گا چیستی سفر شام گا آئے گا چی رن دمہ رن کی استی حضور نکاح بندی بھی خدیجہ حضور عمر شریف 25 سال اور بی بی خدیجہ عمر 40 سال 40 سال عمر نکاح رنگ سبحان اللہ یہ نیک وقت خاتون بچار نکاح رنگ گشتی کی تمامی مال کی دولت کی بنچست کو ترہ بخش دے یعنی باندھا یہ خیال تو دل تو کا معیار ہے کہ جنین مالین ماں آئی مالت نظر بکنا بچارا نی نا مانو منی مال ہر دو تھی ہمیں خواہ ہم کے تامل زندہ باشم ہمیں خواہ ہم کے تامل زندہ باشم تو سلطان باشیو من بندہ باشم تو سلطان باشیو من بندہ باشم منی تمنا ہمیشہ کہ دا کے من زندگاں تو منی بادشاہ ہے اور من سے مولد ابو طالب آرہ کی حال رسے کہ خدیجہ وتی تمام مال چسکتا محمد الرسول اللہ دادگاں گوشی الحمدللہ الذی اذهب عن الحزن اذهب عن الكرب ودفع عن الغموم خدا شکر ہے کہ میں غمانی روز ستا میں شدے روز ستا میں تکلیفانی روز ستا ان چو مال کی نمارا رستہ نہیں میں روز پا آرام سرا وزن تھی قرآن تو کا اللہ تعالی ہمیں چیزا گوشی علم یجد کا یتیم فآوا وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى اے محمد صلی اللہ علیہ وسلم منی ہما نعمتانا یاد بکا تو یتیمیت منترا ٹھکانا دا اور تو یک غریبیت سنگت دنیاوی حیثیتا منترا غنی کو ماندار کو بی بی خدیجہ کو من نکاح کرنے کا رن تو بے فکر بھی تے چا معاش طرف آچی عزیزان محترم پدانی ہمیں دورانا یک واقعی تھی حضور عمر مبارک 35 سالہ رسے یعنی بی بی خدیجہ نکاح 10 سالہ رن یک مزنے ہوری بیو مزنے ہار یک اور ہمیں ہارا کسیا کہ حج کو تھا گنجی تھی کہ بیت اللہ یک جہلگی یہ توکے یک کور یہ توکے چاری نیم کا کوہا یہ کوہا نہ کہ ہورے آپ کے وقتی کی ہیر رچی بڑے یک کور یہ صورت تچگا لگا تو ہمیں ہار اک اور اشیا بیت اللہ دیوالانہ نقصان بیت اللہ دیوالانہ روشت اور پدا اے واسطہ کہ یک جنی آدمیہ سوچ کی دید داتا گا بیت اللہ پردیانہ تو ہما سوچ کی دید دے گا پردیانہ آسا جتا پردہ بن جتا آس کی دیوال لگی دیوال کمزور آس اس وکش لیکن آس اثرہ چی دیوال کمزور رہتا نیکہ ہار کے اب دیوال پر نی تمام قریشہ گشت کے ماں بیت اللہ نی اڈ کرنے تعمیر بیت اللہ کرنے چنانچہ شان بیت اللہ بنیادہ رچس کو تو مزنی محنتی کو شان پرچکہ عبادت خانے خدا لوگے ہر کسا محنت کو ہر کسا
ہستی و سنگی و ڈوکی و محنت کو داری و چیزی تاکہ بیت اللہ اما دیوار جس ایک آرے تو کا تمام قریش شریک تمام باشندگان مکہ شریک آرے تھا پرچہ کے کار باز تھا سنگاروک بھی تھا تگاری دیوک بھی تھا دیوال چسکنوک بھی تھا ہر کس خدمت تو کا مشغول آئے نی سوال پشکب کہ سنگ اسودارا حجر اسودارا چسکنک اور وہی ہما جا گئے سر ایر کنک یہ آول ان چولوں کی روکی ای روک ہر نوکی بھی صد مردم نہ لوٹی ہے یک مردم چس کا ایر کا نی کیش یا چس بے کا ایر بے کا نی آپ ہر خاندان والا اسی کے حقدار منع ادومی قبیلہ اسی حقدار منع سیمی میتک اسی حقدار منع یہ تمام قوم ہر کا اسی حقدار منع ایم نہ تو حقدار ہے منی حق کی قریبت کے زام در میں آیا پشت پوش بکنا بامی حجر اسود ایر کنے کے واسطہ رند ایشانی تو کا یک شخصی ہستا آئی اگست کے شما جگڑا مکنے باند صحبہ ہر شخصی کے درستان چی پیسرا حرم بیت اللہ تو کا کہتے بس ہما مردم یا شما فیصلے بکا یا ہما وطیر بکا ای حبر شانی دماغ آتا شا قبول بکا نی ای انتظار تو کا ایتا کہ بارے صحبہ درستان چی محلہ کہہ کے تو درستان چی پیسر حضور اکرم صلی اللہ علیہ وسلم عشاء کے وقتی کے واجہا ردی گشتی حاض الامین ردینا حاضا محمد مشی ای امانت داری ای دیانت داری شخصی اسی فیصلہ مارا منظوری ای محمدی پرچہ کے عشاء رسول اللہ ہے دیتا بیتا کے حضور زندگی چتو گستہ عشاء نہیں تہا عشاء درستی چیز معلوم ہوتا جاہلیت زمانے ہر ودی کے فیصلے اس کتا بیتا تو پیغمبر عشاء نہیں فیصلہ کتا اتنی نان سر عشاء قبول بیتا اب کمشو واجہ نہیں تو میں فیصلے بے کہیں جگڑے ترو معلوم ہے حجر اسود جگڑے ہیں سکھو مشی حلم ایلی سو بن حضور فرمان کو ایک چادری بنا بے دیتا چادری آتش دیگر روایت کو کاستے کو حضور وطار چادر مبارک گونا وطی چادر رضو پچھو اور اے تمام ہر چی کے قبیلے مردمیں تھا ہر یک قبیلے مردمان چی یک مردمیں دورتی ہر یک قبیلے مردمان چی یک مردمیں دورتی کہ توہم پہ درست نہیں راضی بھی تک ہمارا درستانی توار تھا ہمیں کہ جگڑا کنگا ہے ای درستان اگستی کو شما ہمیں چادر لمبا نہ داران کر ای چادر وزنی چادر ہر کس داران کو وطی دست تو کا چادر ضرورت ہوئی حضور اکرم صلی اللہ علیہ وسلم وطی مبارک دستانی گوم سنگ اسودہ رچس کو ہمیں چادر تو کا یہ نی فرمائیں تھے کہ چادر ادرو چس بکن درستان اگونی حجر اسود سی برے تھی ہما جا گیا کہ جنگی ہمو دا برے تھی اسے زور تو پیدا گا نہیں کس نہ اسی کے منہ گون میں ہر کسا گون سونے بہترین فیصلے ہر کسا گو کہ منہ گون ہے چادر اسی من بھی گون میں قبیلہ بھی گون ہے اسی منہ میں قبیلہ مردم بھی گون ہے اسی میں مردم بھی گون ہے نہیں کہ اتک وقتی ہما جا گیا کہ حجر اسود کی جنگی ہیں اودہ اتک اوشتا تھا حضور وطی مبارک دستانی ہوں جس کو حجر اسود آرہی کو اتی جا گیا سرا ایڈولا اشانی خون ریزی اور جگڑا ہمیشہ واسطہ ختم عزیزان محترم اسی و پنچ سال عمر تو کا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای جگڑا ایڈو اللہ حضور فیصلہ نی ہما مدت قریب پیدا گت ہما مدت قریب پیدا گت کہ خداوند ذوالجلالہ آسمان آچی جبریل آرہ دیم دے گیا اور رسول اللہ آرہ اعلان کن گیا کہ من خدا رسول اسے شتاب مکہ چی دور غار ہرائے تو کا ہمو دا نشتہ بیتا ماہی ماہی ددو ماہ نشتہ چلا کشتی گی تو وظیفہ ونتی گی پدہ توشی گی کہ کتی تگا پدہ واپس پدہ ماہی ماہی توشی گی جبتا پدہ شتہ غار ہرائے تنہائی پسند بیتا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما مدتا کے نی وحی نزدیکی تیمت واب وشی وشی رسول اللہ دی ہر وابی کی شفا دیتی روچا آئی تعبیر چمانی دیمہ ظاہر دیتا
ہر وابی کی جتی تو روچا چمانی دیما آئیے گا ظاہر بھی تو وہاں پرچہ کہ نبوت اولی اسٹیج اور اولی درجہ کیا سی نیکی اور شرری وابا کے نبی عرفی صدر رکھتے ہیں یہ سلسلہ شروع دیتے گا یکبری حضور ہم گشت بی بی خدیجہ رہا مجھے اے خدیجہ اذا خلوتو سمیتو نداءن یا محمد یا محمد اے خدیجہ ہر وجی کے من تنہا بیان کسی منی کو من نبی گنم یک آوازی عشقنا کہ گش یک کی من توار جن گئیں اور گش گئیں یا محمد یا محمد و اسمع الصوت ما آواز آ رہا عشقنا لیکن من دی مردم ہچ نہ گندا روشنی گندا بس بی بی خدیجہ گو کہ تو فکر مکن ای دائی واحد ای کے استے ای یکشی تو کا ضرور خیر ہی بیتے انکا لتؤدی الامانتا وتصل الرحم وتصدق الحدیث تو یک امانت داری ہے تو کسی امانت خیانت نہ کتا تو وتی عزیز و قرابت دارا نی گوما قرابت جوڑیں تا اور تو ہمیشہ راستے حبر تھی زبان درد کا کدی غلط تو نہ گستا لہذا تو دل تو کا فکر مکان تھی گوما دگی خجا معاملے بدیں پیش آئے گی نہیں تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم را تنہائی شوق تنہا شتگت توشگی برتگت غار ہرائے تو کا اور حمودہ نشتگت اللہ ریات کو دیکھ روشن آئیے دل از ذکر میسر گرداد دل مردم میں ہما وادی روشنا بیتے ہیں نورانیت کہتے ہیں وقتے کہ مردم خدا یارا ذکر کن تو یاد کن روشن آئیے دل از ذکر میسر گرداد لیکن آ ذکر کے با فکر مقرر گرداد لیکن ہما ذکر کے آئی گما فکر ہم گور گئی گڑا آئی تو کا روشنائی کہتے ذکر نور است کے گر در دل و جان شعلہ زناد ذکر نور است کے گر در دل و جان شعلہ زناد ظاہر و باطن نظر نور منور گرداد ذکر ہما نور ہے کہ وقتی اسی شہم دل تو کا کہ وقتی کے کپنتے تو انسان ظاہر اور باطن دوئے روشن پہ عزیزان محترم حضور اکرم صلی اللہ علیہ وسلم وسنی مدت قریب اتکت رستگت کے خدا قاصد بیٹھے ہیں کاروانے وحی میں آیت غیب کاروانے وحی میں آیت غیب لیک از دیدان ہاں آیت ہمیں وقت آمد کے وحیے سر غیب جانب احمد آیا آید ہمیں ہم چو عقل در میان جان و پوست بے نشان در نشان آید ہمیں عزیز محترم حضور اکرم صلی اللہ علیہ وسلم کہ ہما مقصد واسطہ کہ خدا یا ای نبی یارا پیدا کتگا نی ہما مقصد ٹائمت کا رستہ وہ مقصد جس کی خاطر آپ اس دنیا میں آئے تھے وہ قرآن جس کو انسانوں کی خاطر آپ لائے تھے وہ پیغام محبت وہ نجات
اولاد آدم کی زمین صدق پر رکھنا نئی بنیاد عالم کی. اب اس کا وقت آ پہنچا تھا اب وہ کام ہونا تھا, زمین تیار کر کے نخل حق کا بیج بونا تھا. اندھیرا چھا چکا تھا کفر کا دنیائے ہستی پر, زبردستی تسلط پا چکی تھی زیر دستی پر. کوئی گوشہ نہ ملتا تھا جہاں مظلوم اماں پائے, کوئی سنتا نہ تھا ان کی یہ بیچارے کہاں جائیں. کوئی شفقت نہ کرتا تھا یتیموں پر غلاموں پر, یہ مر جاتے تھے بھوکے اور وہ بک جاتے تھے داموں پر. ضعیفوں اور بیواؤں کو روٹی بھی نہ ملتی تھی, غضب ہے مزد مزدوروں کو کھوٹی بھی نہ ملتی تھی. ستم سے تنگ آ کر خودکشی کر لی شریفوں نے, دعا کو دست راشہ دار اٹھائے تھے ضعیفوں نے. تنگت کی دنیا طہارت, ظلم و ستم بازار گرمت, انا گہا نی خدا رحمت جوش تو کا کہے کہ بس سے بنی بندہ نی باس تکلیف تو کایا, حضور غار ہرائے تو کایا, حضور غار ہرائے تو کایا. انا گہا یک شخص دے مظاہر اور گشتی ابشر یا محمد انا جبریل و انت رسول اللہ لہذہ الامہ. انسانی صورت ظاہر بھی گشتی کے خوشخبری قبول بکام, اے محمد من جبریل اور تو اور ای امت تو سرا تو خدا رسول کی طرح دی بناتی. اور یہ فرمائیں تھی اقرا وان, حضور جواب دار ما انا بقاری میں وانند ہی نیا. حضور فرمائنی پدا آئی زرت منار گلاش پرت کے بنی سینے آ رہا وتی سینے گوما, ہنچو منا پرت کے منا تکلیف. اور پدا منار گشت اکرا وان منگو ما آنا بکاری موانی دے نہیں من چھے پوانا مو اچنا منتا نالے پنتا نبی پدا منا گلاش پدا منا پرت کے ہنچو کے منا آئی پرنچگا چھے تکلیف بھی یہ لگا کہ پنا منا رہا نگوشتی اقرا باسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم. یہ قرآن اولی آیت کی نازل ہوتا فرمانی تھی اقرا وان بی اسم ربک الذی خلق بنام وتی ہمار رب گا کیا یہ تمامی کائنات پیدا کتا. خلق الانسان من علق آیا انسان را پیدا کتا یا گوشت ٹکریا چی. اقرا و ربک الاکرم الذی علم بالقلم وان اور تی رب ہما کریم رب کیا آیا تعلیم داتا انسانا نہ قلم گومن نبشتہ کنگے. علم الانسان ما لم یعلم تعلیم داتا رب انسانا را ہما حبرانی کے انسانا نزانتا بیتگم. بس آ شخص گوڑا شو حضور اکرم صلی اللہ علیہ وسلم تو کا اولی وحی نزول خشم چل پیدا بدن خشم چل پیدا بدن تو کا لرزہ پیدا بھی تگا. حضور سیدھا اودا چی کہ بی بی خدیجہ گورا اور گشتے کے منارا کمبلا پھر دے پھر دے منارا منارا پھر دے
بیویا پھرتا ہے وقتی کے کم و سکون بھی جس کی کو خیر ہے کس سے ادھر بیان کو کہ مرچی ایڈولا ایڈولا گوما مکتا بیوی خدیجہ کو ابشر خوشخبری بیوی ترارا فوالذی نفسی بیدیہ قسم ہم ذات ہے کہ مری خدیجہ جان آئیے قبضے تو کہیں انی لارجو ان تکون نبی ہذہ الامہ من امید ہے کہ تو ای امت نبی اور ای وحی تیسرا نازل ہوتا حضور آر حضورتے کے برے من ترہ برا یک عالمی گورا کہ آئی چیزان چی باخبری اور منی عزیز ورقہ بن نوفل برے من ترہ آئی گورا برا چنانچہ سو ورقہ ابن ورقہ بن نوفل گورا پیسرا وقت حال مالی گفتی تمام حال بیان کو تو آیا گو ہے خدیجہ لین کنتے صدقتے یا خدیجہ اے خدیجہ اگر تو راست گوشے واقعی آیا ایڈولا گشتا گوڑا لقد جاہ الناموس الاکبر اللذی یاتی موسیٰ گوڑا ای ہمیں ناموس مزنے ناموس ہے کہ موسیٰ سرات کا بیتا نی محمد سرام شیعت کا ای ناموس اکبر ہے یعنی جبریل ہے اور ای تی لوگ واجہ کیاستے ای امت نبی اور رسول ہے ام بک حقا یا خدیجہ تو فعلمی حدیثوں کے ایانا فاحمد مرسلون یہ ورقہ بن نوفل گشکے کہ اے خدیجہ اگر تی حبر صحیح ہیں اور ترہ معلوم بے لوٹی کہ احمد یعنی محمد کی اصل رسول بنے تھا وجبریلو یاتی ہے ومیکائیلو معہا وجبریلو یاتی ہے ومیکائیلو معہما من اللہ وحی لیشرح صدر منزلو بی بی خدیجہ اتک حضور گورا تمام حال سنائیں تک ورقہ بن نوفل اچو گشتا دیگر روایتی تو کا اتکا کہ حضور فرمینی کہ یک روچی میں یک آواز عشقوں میں راستی نہیں مگا چارے میں ہچ نہ دی میں دومی نہیں مگا چارے میں ہچ نہ دی چپی نہیں مگا پشتی نہیں مگا من چارے میں ہچ نہ دی فرفا تو راسی میں سر جس کو آسمان چارے فرائے تو شیم بین سمائے والا میں یک چیز زیارہ دی کہ سجے زمین اور آسمان ادھر گفت کرو کسی بلا ہی چیز میں ہجبر نہ گفت کرو زمین اور آسمان ہی گفت گیتا فرائے تو منو ترس کپ بنا رہے پیچھی بزا جبریلی وطی اصلی صورت محمد آرہ پیدا ستا اصلی صورتی وطی پیداشتا کہتی بی بی خدیجہ رگوشی کہ دسرونی دسرونی پھر دے منا پھر دے منا زمیلونی زمیلونی پھر دے منا پھر دے منا نی آیت نازل بھی یا ایوہ المدسر قم فانذر وربکا فکبر وسیابکا فتحر وَالرُّجْزَ فَالرِّجْزَ فَحْجُرْ وَلَا تَمْنُنْ تَسْتَقْسِرْ اے کمبل پتایوک پادا مردمانا بطرسین وطی رب مزنیہ بیان بکا وطی گدانا پاک و صحاب بکا ہر کس میں گندگی آچی دور بیدار وطارا ای اللہ رب العزتہ ای دومی وحی کے نازل عربی گفت بمل دل بر مل قم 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 کہ منی محبوب پروردگار منار پاد کنے گئے کہ پادا وقت گئے چھے منی طرح مدنی ذمہ داری ہے گونے چادر تو کچھے وقت گئے عربی گفت بمل دل بر مل قم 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 فانذر سخنے عشق بگو جم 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 قم فانذر سخنے عشق بگو جم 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 خیزتا چند زنی
تبلے تو در زیر گلی پادادا چنچکا کمبلے چیرا وب سے تو منی محبوب رسول خیزتا چند زنی تبلے تو در زیر گلی پردہ بردار کے خورشید شود پیش تو گم پردہ بردار کے خورشید شود پیش تو گم پردے دیر بکا حسناوتی ظاہر بکا تاکہ روح شرمندہ بھی دی سر برابر گلی موبینو ہم چکلیم سر برابر گلی موبینو ہم چکلیم ید بیزا اوز خورشید ستا کو ترم سارا چست بکا مثل کلیم اللہ ہے پیما وتی ید بیضائے اور ظاہر بکا دنیا ہے دیما سر براور زی گلی مو بنو ما ہم چو کلیم ید بیضا او زی خور شید و ستا تا قوترم پیغام حق رسے محمد آرا غارہ چی ہرائے گا پیدا گی اور یک نسخہ شفائی گونن چی پیدا گی اٹھا غارے ہرا سے ابر رحمت شان حق لے کر لب اقرب اس میں رب کل لازی خلق لے کر سنایا آکے اہل بیت کو مجدہ رسالت کام انہیں ایمان پہلے ہی سے تھا حق و صداقت کام کہا اس خالق ہستی کے جلوے پر رہو شیدام اسی کا نام لینا چاہیے جس نے کیا پیدا وہ جس نے گوشت کے ایک لوتھڑے کو زندگی بخشی بنائی شکل انسان اور ایسی برتری بخشی ذریعے سے قلم کے جس نے دی تعلیم انسان کو اب وہ کچھ اسے وہ کچھ سکھایا جو نہ آ سکتا تھا نادان کو یا رب صلی وسلم دائما ابدا یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم اللہم صلی علی سیدنا و مولانا محمد